الأرض ضاقت والسماء وقلبي ما عرف الضياء والدمع بات أبكي يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي. عصيت والذنب كبير وإني في حزني أسير مقيد بذنبي يا رب. يا إلهي يا إلهي يا إلهي يا إلهي. أنت بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. أما بعد، درسي كأنك أغرتي كتاب تيسير العلام شرح عمدة الأحكام، كتاب طهارة كيس كجرو هر أيو ربي جي أغرتي درسي حديث سديتف الحديث الثامن، حديث سديتف برجيتشا حديث سديتف كونس وان طهارة أكاتا وضوء أرغرتي رسول عليه الصلاة والسلام اتودأته، كرغران نبرسي سجيتشا. عن عمرو بن يحيى المازني، عمرو بن يحيى نمجي أمو، مازني كتئ عن أبيه أبا سار أوديسي إني كن قال شهدت عمرو بن أبي الحسن نمجي أمو بردك إيه، شهدت عمرو بن أبي الحسن نمجد أمو بردك إيه، سأل عبد الله بن زيد عن وضوء النبي صلى الله عليه وسلم. إيجاسي قافة جيغرتي عبد الله بن زيد نمني جدمو سأل قافة عبد الله بن زيد قافة عن وضوء النبي صلى الله عليه وسلم، أكاتا وضوء رسول عليه الصلاة والسلام قافة دوب عبد الله بن زيد، ويتئني قافة فدعا بتور قداد قاتو كفوريتي إيجاسي غرتي وانا كاتستي وانا إرتي وودأتن فوري مما إن جتشون فيه ماء بشان كأتش كيس جرو فيه ماء أتش كيس بشان كجرو، تورين كجد أمكونا غرتي وان قدادك أويتين جدمي إساسا وامي فتودأ لهم دوبا غرتي أمة إسان غافي برباچس إسان غافر إذا غافة كنافي وضوء إسان يفتول تجي فتودأ لهم إسان يفودأته وضوء النبي صلى الله عليه وسلم مثل وضوء النبي صلى الله عليه وسلم فكاتا وضوء رسولا إساني ودأته يجي أغرتي فتودأ لهم وضوء النبي صلى الله عليه وسلم أكاتا دلقا رسولا سن إساني إبسي فأكفع على يديه إيجاسي حركة لمان وفي الرتي بشان كان قادي غرقل تشيتشا قادي جيسي بشان قادي بوسي من التور جتشون يوكين تستا سنرا يوكين كوبايا سنرا يوكين إبريق سنرا في دي حركة رتي قادي بوسي فغسل يديه ثلاثا حركة سالمان يرو صديقته ثم أدخل يده أتشين بودا إيجا يرو صديقته بودا أدخل يده في التور قداسا كيسة يوكين أغرتي تستي سن كيسة فودي حركة سنسفته فمضمض للوقته واستنشق بشان الفرته واستنثر بشان قد تشاسي إيجا الفرته بودا ثلاثة بثلاثة إيجا سي سدي سدي هو إيش مريو الفور أولين سدي حركة ركتون سدي ثلاثة بثلاث غرفات حماري سدي هنا كذي تقرتي الفور إيه قد تشاسي إيش تقرتي ثم أدخل يده في التور مرة أخرى أما سقرتي قدا سنكيس حركة وفي فور إيه سنسي لتوري سنكيس أتشيبو دان أما فغسل وجهه ثلاثا حركة فول أو في يرو سديد كتي كتي كوبايا رافض أتي إيه غسي فول أو في يرو سديد كتي ثم أدخل يديه فغسلهما مرتين أما لا فول سديد كتي ثم أدخل يديه حركة لما أما اللي تمكيس سنسيسي فغسلهما حركة لما أنت أغرتين ديك مرتين إلى المرفقين يرو لما لما ديك يرو لما لما ديك حركة فول سدي سدي حركة لما لما ثم أدخل يديه يغسي يغفول ديك حركة لما ديك بودا، فامس، حركة في أتش كيس سنسيسي فغسل وجهه فغسل Eega harka gartee fuula sadi dhiqatee, harka yeroo lama lama dhiqate, thumma adkhala yadeehi, harka isaa lamaan achi gad seensisee bishaan san keessa, famasaha bihimaa, harka san lamaaniin quyyise, ra'asahu, mataa isaa quyyise jedhe. Fa'aqbala, as garagale, bihimaa jechuun eegasii taqbiilaa fi agartee tadbiiratu keessara. Hadiisa kana ma'anaan dubbii kana akka riwaayaan dhuftu agartee ifa nuu baaftutti asirraa jalqabee jette. Amma zaahirri agartee fa'aqbala bihimaa jechuun as garagale harka lamaaniin, wa adbara jechuun achi deebisee, marratan waahidatan, yeruma takka jette. Thumma ghasala rijlehi, eegasii luka lamaan dhiqate achiin booda jedhe. Riwaayaan Muslim ta biraa maal jetti duuba gartee? Bada'a bimuqaddami ra'sihi, bada'a bimuqaddami ra'sihi, tanatu ifa nuu baase jecha. Gartee fuundura mataa isaa kanaan jalqabe. Bimuqaddami jechuun dura mataa isaa kanaan jalqabe wayta quyyifatu, hattaa dhahaba bima, haga harka lamaaniin deemetti, ilaa qafaahu jechuun haga qucee isaatitti, haga bakka kana gahutti deeme. Thumma raddahumaa, eegasii harka lamaan deebise, إلى المكان الذي بدأ منه، bakka irraa jalqabe sanitti deebise jecha gartee. هذا التطبيق العملي jedhaniin agartee. Hadiisa akkana wanta agartee dalagaa nama barsiisan tokko jecha. Waytii wudu'a godhan hadiisni kun agartee Rasuulli عليه الصلاة والسلام akkaataa itti wadda'ate duuba agartee dhufeetiin ifa isaanii baase. Duuba agartee harka wayta wadda'atu asirraa jalqabee harka kana lamaaniin fuudhee duuba kanatti deebi'ee qucee bira gahee achirraa fuudhee asitti deebisee jechuu kenne jedhe hadiisni kun. وفي رواية أتانا رسول الله صلى الله عليه وسلم، رواية biraa keessatti رسول ربي عليه الصلاة والسلام nutti dhufee، فأخرجنا له ماء، bishaan kennineefi، في التور jechuun من صفر، hadiida irraa ka tolfame, sibiila nuhaasa irraa. Sufriin kun nuhaasa irraa ka tolfame. Tawriin sun agartee ka duratti dubbanne sun sibiila irraa ka tolfame, nuhaasa irraa ka tolfame. Isa kan agartee baafneefi achi booda wadda'atee akka amma agartee amma argine kanatti, hadiisni nu ifa baase kanatti wadda'atee nu argisiise. Attawru, tawrii ka jedhamu kun agartee fakkaata akka waan xistii jedhaniin, xistii fakkaata, qodaa diqqaa jedhaniin agartee. Inni kun qodaa diqqaa akkanaa kanaa jecha agartee waan keessaa wadda'atan, ibriiqa ta'uu danda'a, jabanaa adda addaa ta'uu danda'a. Akka kanatti agartee wudu'uni karaa kanaan wadda'atama jecha. Tole. Sittiin haasa'u jira, dhageettii teenaa kenn. Kan daawwachuu jirtu kun TBN. Akkuma dubbannetti hadiisa keessatti tawrii wanni jedhamu kuni maal inni ka jedhamu xistii jedhaniin yookiin sahfaa akka jedhan kana. وهو الإناء الصغير jedhaniin. وهذا مذكور عند أهل اللغة biratti dubbatama. Wanni kun xistii jedhanii warra lugaa biratti jecha gartee tawrii jedhaniin. فأكفأ على يديه ka jenne kun maal inni? أمال وصب على يديه, gadi qabeetiin harka isaa irratti buufate jechu. فأكفأ على يديه jechuun hin garagalche harka isaa lama jechuun harka irra gadi buufate. وفي بعض الروايات, رواية garii keessatti, على يده, harka isaa takkitti irratti jedha. تحمل، قال ابن حجر الأسقلاني: تحمل رواية الإفراد على إرادة الجنس. Eegas agartee riwaayaan takkitti jettu tuni, ifraada jettu tuni, harka tokko dubbachuu irratti dubbatamte malee eegasii harkuma lamaan irratti gaqqicate jecha. Wayita gaqqicatu kan harka tokkoon irratti, على يديه jechuun eegasii harka lamaan irra buufate jechuun harka tokkoon tokko irratti buufate jecha. Harka lamaan irratti yoo namni buusee malee buufachuun waan danda'amure agartee wayita buufatu harkuma tokko irratti harka tokkoon irratti buusa jecha. Sufrii ka jenne kuni نوع من النحاس jedhaniin, waan agartee nawcii gosa agartee hadiida irraa tolfame yookiin sibiila irraa tolfameen jedhanii. Harka haga ciqileeti dhiqe ka jenne suni كذا في نسخة العمدة لفظ مرتين illeen akkanatti jira, lama lama dhiqe, إلى المرفقين, lama lama dhiqe. ولفظ البخاري في هذا الحديث مرتين مرتين jetti riwaayaan Bukaarii illee. وكذا في مسلم مكررا ولم ينبه. Eegas agartee ammootu Bukaarii illeen akkasi dubbate, Muslim illee akkasi dubbate jeje, lama lama fuulli argitee. Ma'anaan hadiisa kanaa waliigalatti yoo laallu, يعري هذا الحديث يعرف معناه مما تقدم في شرح حديث عثمان، شرح حديث عثمان كدبر سنسان إفا نوباسا جي، لأن كلا الحديثين، حديث كلمان وني إني نوحم، يصف الوضوء الكامل للنبي صلى الله عليه وسلم. حدوء Akkaataa rasuulli guutuu wudu'a rasuula akkaataa rasuulli itti wadda'atan ifa nuu galche. إلا أنه يوجد في هذا الحديث، حديث كان كيست أمو والنجرو زائدة تجرى جغرتي إرى دبلتي تجرى فوائد على الحديث السابق. نج حديث أغرتي ترسن حديث دوران دبر سنسن إرى فايدة هدوتو أسرتين أغرتي حديث كان إرى زيادان جرتي أغرتي حديث دوران دبر سنسن إرى واحدوتو زيادان جرتي نجملها بما يلي. وأن أما أغرتي أسيقدي رفقناتي حديث أسيقدي تدبنو كانتي أرجو دندنا هاجي تكفى وني أسكيست جروما لحديث يكون كيف نوباسه. namni barataa wayita agartee hadiisa tokko barree irraa baanu waan hadiisni kun qabu ergaa isaa hubachuun barbaachisa. Kun agartee ergaa duraati. صرح هنا بأن المدمدة والاستنشاق إفا باسي حديثني كن كانوا دبته للوقت في الفرأتشون كانتا ثلاثا ثلاثا من ثلاث غرفات سادي سادي حماري سادي إراكتات سادي سادي فرأتجتشو إفا نوغلت جغرتي كانتا ثلاثا ثلاثا من ثلاث غرفات سادي سادي أغرتي حماري سادي سادي فرأتجتشا إفا نوغلت جغرتي. حديث نكون حديثة كان كيزت حديثة تاري كيزتي أن الغسل اليدين كان ثلاثا هر كلامان كريكة سادي سادي ركعة جنة أسيت أمو في هذا الحديث ذكره مرتين فقط يرو لما ركعة هركة جتشو حديثة كان كيزة أرجني. قوله ثم أدخل يده فغسل وجهه ثلاثا كجن إفراد اليد رواية مسلم وأكثر رواية البخاري. قال النووي بعد ذكر حديث الروايتين هي دالة على أن ذلك سنة. هركة غرتي أكتي ركعتون harka tokkoon akkana agartee harka tokko agartee ثم أدخل يده harka ofii bishaan keessa seensee فغسل وجهه ثلاثا jechuun kun akka waan harka tokkochaan dhiqatee titti ifa nuu baase jecha harka tokkoon akka waan fuula dhiqatee titti ifa nuu baase. Ammoo lafziin hedduun dhufe agartee mashhuurri beekamaan ka jumhuurri culamaa itti hojjetan أن المستحب دبين جالتمان أخذ العلماء للوجه باليدين جميعا هرك لما ولين قبني ديكاتشو غرتي إرى برباچس حاجتشو توفر أتمجي مالف لكونه أسهل ولين جايوت سنت إرى لافا وأقرب إلى الإسباق جانين ولين جاني ودعت تلك حركة تكون ديكاتن إرى حركة لما ديكاتن إرى برباچس حاجتشو رافض أن حركة تكون ديكاتشون حديث يكون أتش كيست إفنو باسيجا. قال في الحديث السابق ثم مسح برأسه متى قيس كجني حديث دبرسني كيست برسوني. وهذا تعبير يمكن تأويله ببعض الرأس يعني تأويل لغرتي متى بعتي أنا لالنيت أكوري لغة جاوتي غري متى اللي جاني تركستي قيس جتشو وامسحوا برؤوسكم أكجتشون فين. وفي هذا الحديث وري حديث سن قبته غرتي برؤوسكم جتشون غري متى كيسني جتشو يعني يو شعرا تكلي شعرا لملي حافظ غسيو قيسنو ما انت وري جلسني مجرا ولكن دبيسا والنددو. وفي هذا الحديث صريح بمسح كله رسول الله غرتي متى إسامة قيس جتشون حديثك نكيس وانجروف وفصل كيفية المسح الدان نباسي أكاتا قيفتشو وشرع بي و يبين بعضه بعدا والشرع يبين بعضه بعدا. حديث نكون أغرتي شريعانتون حديث نكون غرين إسا غري إفباسي والفسر يجعل حديث نتوكو توكو فسرا أكو أغرتي القرآن تفسير القرآن بالقرآن وتفسير الحديث بالقرآن أكاسي أكو مجروتي تفسير قرآن أغرتي حديثا فسر أغرتي أكو مسن إفباسي أغرتي فامسحوا برؤوسكم جتشان قيفت متاك سوي تجروا ها بأتين تنس معنا هدوف أكوري لغة أجروتي هاتاتو ولكن مو حديثني واني إفنوباسي متى كان أغرتي قوتو قيفة جتشو إفنوباسي كما تقدم فدل على وجوب مسح كله كما تقدم متى قوتو قيفة جتشو حديثني كل إفنوباسي. Haqaan gabbaramaan Allah malee hin jiru. Khawaan uume hundaaf hiree isaanii hiru. Hojiin tiyya yaamuu ilma namaa hundaa. Gabbartii biraarraa karaa Rabbii guddaa. Jiruun addunyaa tun barta sobaatii. تخيستي وارنتن آخراتي والري ولكبة دوا خيسا قلن خسيف مجر كنتي بي إن والري ولكبة دوا خيسا قلن Kasiif himu jiru kun TBN. في الحديثين، حديث الأمان دبرسنة كيستي، يذكر عند المضمضة والاستنشاق أنه يدخل يده يدا واحدة، يدخل يدا واحدة حركة كوتش أغرتي سنسجتشو مضمضة كيست استنشاق كيستي. وفي هذا الذي ذكر أنه أدخل يديه عند غسلهما، حركة لما سنسجتشو حديث نكون ندبته. ومسح الرأس بيديه أقبل بهما وأدبر مرة واحدة، تكتمك ويسجتشو إفنوكن لما لم إرن ديبني سدسد إرن ديبني جتشا. قال أبو داود أحاديث الصحة كلها تدل على أن مسح الرأس مرة واحدة. حديثني صحيني أسيت أفتج أفت إسئي حديثني مرتنو تكتمك ويفتنجتشو إفنو بافتي متى صديق ويسواني جرو صديق صديق كان فاكا قول أنتو جرا يوكين صديق أفر صديق غرتي كايتديب أنتو جرا سننجرو وجتش غرتي. إن الثابت غرتي ثبت رسول الله عليه الصلاة والسلام مسحي متى كيست متى ويفتشو كيست يرو متى كجت غرتي. الحديث صريح. أما حديث نكوني وني إني نفكني لوكا ديكاتشون أغرتي صريح إفبايا كتأجت أغرتي. وغسلهما من الفروض المتفق عليها واجب كتات ديكون سنيجة، فلا يكون في ترك ذكرهما هنا ما يدل على عدم وجوب غسلهما. جل لما ديكو دي سورتي وني نك أجل تقول له هنجرو. لا أسمع أكما سنة حديث كنين كذاتي وني برو حديث كان كذاتي نمني قد قبيل عليه فولا صديقته حركة لما لما ديكاتو تأرجمه. واني حديث نكون نورسي مثلا جواز مخالفة أعضاء الوضوء بتفضيل بعضها على بعض، ويتودع أنه هم نتوكتكر دبرسون هم نتوكتكر دبرسون أكجيرو حديث نكون نبرسي سججة فولا صديقوني حركة لما لما قلوا أكدن دينو حديث نكون إفباسي نبرسي سججة صدي صدي قلون صفة وضوء كيست صفة الآن تو درجة الآن تو جاني لالني واني أتشي غدي تك تك قلون لما لما قلون إيجاسي أكبقوا كما صحت بذلك الأحاديث أكم حديثا هدو سبت جرتون حديث صحيحا كلا كان الرتيجة. علماء بك كان كيستين في جلق أبو متاق يسوع كيستي من المقدمة كان الرايم إلى المؤخر عند ابن دقيق العيد والصنعاني، وفهم بعضهم من قوله فأقبل بهما وأدبر أن المس من مؤخرة الرأس جتشو فهم قرين ما متاك قوي دوبا كان الرأي جلق بني إيجاسي أسر رأتي دي بسن جتشو فهم جي أمو دبين أغرتي أكا أغرتي حديث أما أست إفابام نكنتي أسرين دورا كان جل أتشك أباني إيجاسي أموتو فبدأ بمقدمة أغرتي رأساتي متى درا جلق أبي كجنو كنان إيجاسي دوبتي ديبسي كجنو أتشرا بكفوت ديبسي كجنو كنتو إفنو باسي كنان أكا كانت ودؤني رسول عليه الصلاة والسلام كنا كنان ودأ مججا أكا كانت ودأ أتشتو نرى برباتشسا نمني ويتا أغرتي وضوء أقولو ترتيبا عبادان توني إبادة توقيفية العبادة توقيفية جانين إبادان وأغرتي كرا اتين افتي ملتي أكنو ما لفاك أني وكوجة تاتي مردود تاتي نمرتي أغرتي كناف ويتا أغرتي وضوء أغونو لي أكا وضوء اتغونو كان بيكون نرى برباتشسا لأنه نحن المسلمون نوري إسلاما وان سلان نفجتا كانت نرى برباتشسا يجا تولي. إذن حديث الاتئان كسقلف أن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم رسول لكي نتعني جلنجة عائشة رضي الله عنها يعجبه التيمن يعجبه التيمن جتون مرق درسون كإسجالة تشيسو في تنعله ويتكب إيقول أتولي أغرتي مرق درسا وترجله ويتمتافلة اللي مرق درسا وطهوره يرو طهارة اللي أغرتي أموتو مرق درسا وفي شأنه كله حال أغرتي تكريماك أبدو حال ألفنا مركيستو إيغاسي مرق درسا جتك وفي شأنه كله جتون أكما مرتو يجا سنتين حال ألفنا برباچسو وان ألفنا أبوان مرقان قرون إيغاسي وانتو تغريك مرقان قرون هم برباچفن وان جروف جتا كان كيسة تغرتي أموتو مرقا قرأتو إسا جالة جسد رسول عليه الصلاة والسلام. Hadiisni hadiisa Bukaarii fi Muslimiiti jecha. Maali ma'anaa yu'jibuhu tayammunu jechuu kun yoo laaltan, yufaddilu taqdiim al-ayman ala al-aysar jecha agarte. Mirga dursuu jaalata Rasuulli bitarra jecha agarte. Maaliif jennaan, ficilun yuhibbuhu Allahu aw rasuuluhu fahuwa yadullu ala mashru'iyyatihi, dalagaa Rabbiin jaalatu jecha agartee, alaa fi'ilin yuhibbuhu Allahu wa rasuuluhu, dalagaa Rasuulli agartee jaalatuu fi Rabbi jaalatutti mirga dursuun barbaachisa. Sunni yooma keessattii fi waajiba keessatti illee jecha, yeroo sunnaallee, yeroo waajiba, waan waajibaallee jecha. Fi tana'ulii ka jenne agartee wayita kophee godhatu jenne, kuni vocabulary agartee jechoota tokko tokko agartee akka inni namaa laafuuf kitaabni kun agartee teysiir wannummaan jedhameefu agartee akka inni namaa laafee namni cibaaraa yookiin woordiidhan kana hiikkaa isaa hubachuu danda'uuf akkattiin kitaabni kaahe jecha. Watarajjulihi ka jennu tasriihu sha'ri ra'sihi wa lihyatihi bilmishxi jedhaniin. Eegasii wayita mataa agartee filaa areeda fa'a yoo filatan akkasitti gara mirgaatiin jalqaban jecha, agartee asiin gara mirgaa kanaan aansanii eegasii akkasittiin filatan jecha. Waxuhurii wayita jennu taxuhur jedhaniin. Wayashmalu wudu'a, xaharaa wayita jennu wudu'a wudu'allee of keessatti fudhata. Eegasii wayita qaama dhiqatanillee of keessatti fudhata. Waytii najisa ofirraa deemsisanillee of keessatti fudhata jecha. Kunniin haala kanniin mara keessattuu. Wafii sha'nihi kullii ka jenne kana keessa ammoo, sha'anii kullii kana keessa, min al-ashyaa'i al-mustaxaaba ka haadhihi al-amsila al-madhkuura, fakkeenya amma dubbanne kanaan ka wal fakkaatu jechaadha malee, gariin ammoo aamu maqsuus jedhaniin. Waan kana keessa waan aammii amma ofii sha'nihi kullii ka jenne kuni waan mara walitti qabata, aamman maqsuus jedhanii eegasii waan garii ka keessaa baasantu jiran jech, ka keessaa baasantu jiranii. Sun akka agartee mana agartee baatuumii yookiin mana fincaanii seenuu, wayita ammoo masjiida irraa bayan fa'a yoo ta'e, waan kana fa fakkaatu akka bita'an jalqabu ka jiru jecha. Kanneen keessatti bita'an jalqaban, wayita masjiida irraa bayan bita'an bayan. Wayita agartee ammootu baatruumii seenan agartee yookiin mana fincaanii seenan bita'an seenan jecha agartee. Kanneen mirgan dursan jecha. Tole. Min fadli ummahaatil mu'miniin. Hadiisa kana yoo ilaallu, darajaa haawwotiin mu'mintoota eegasii dubartiin Rasuulaa qaban keessa, radiyallahu anhum, Rabbiin isaan irraa haa jaalatu, laa siyyama alxaafiza alcaalima as-siddiiqa bint as-siddiiq ta jedhan agartee, ta akka gaarittiin hadiisa haffazee jirtu, beeytuu khuzuu nisfa diinikum min haadhihi al-humayraa ka Rasuulli jedhe, eegasii fudhadhaa walakkaa diinii keessanii kana isirraa baradhaa jedhe Rasuulli alayhi salaatu wassalaam. Annahunna rawayna lil ummati, jarri kunniin ummanni dubartiin Rasuulaa kun hadiisa hedduu odeessanii, af'aala nabiyyii alayhi salaatu wassalaam, dalagaa Rasuulli godhan mana keessatti, al af'aala al manziliyyaadhanii ta mana keessatti argamtu hedduu nu odeessite dubartiin jecha. Allati kanam tokko isirratti ol ta'uu hin danda'in. Rawayna ilman kathiiran, hadiisa hedduu nu odeessan jarri kunniin jecha gartee. Sanirra Aishaan asitti wanti nutti odeessite, radiyallahu anha wa ardaaha, an caadati nabii sallallahu alaihi wasallam, xabii'aa yookiin aadaa Rasuulli qaban nutti himte, ta gara Rasuulaatitti jaalatamtuu taate nutti himte. Suni maal jennaan, mirga dursuu bitaa irra wayita kophee godhatan, akkuma san wayita mataa filatan, wayita areeda filatan, akkuma san wayita xahaara adda gartee wudu'a yoo godhan, xahaara adda addaa, wafii jami'i umuurihi, haaluma Rasuulaa mara keessattuu mirga dursuun akka barbaachisu, allatii min noo'i maa dhukira jecha, ka lubsi alqamiis wassaraawiil wannowmi, mirga irratti rafuun, wal akli, nyaachuun mirgaan, washurbi, mirgaan dhuguun. Namni gariin bitaan dhugaree agartee ta bita'an nyaata yoo fedhe jecha. Kunniin kulliin hin barbaachisu. Waan gaggaarii kanniin keessatti mirga dursa jechuu Rasuulli nu ibsite jecha Aishaan hadiisa kana keessatti. Kullu hadha min baabi tafaa'uli hasan jedhaniin. Tafaa'ula laallachuu, mirga agartee mirga yaani mirga laallata ummanni ni beeytanii, dur mirga laallatan tafaa'ula waan jedhan ni beeytan, ka dur yoo namni karaa deemu wayita agartee yoo harraagessi nama afoo barare karaa deebi'anii, yoo allaattiin tokko waa jedhe wanni kun waan kanaaf kana ta'e jedhanii raaga adda addaatitti deemanii, yoo ammootu eegasii ammallee washoo qullaan dubartiin nama dhufte makkaal'oon qabdu jedhanii, wanti kunniin tafaa'ul alhasan ka amma kun mirgaan akkana godhuun kun waan gaggaarii kana laalachuun barbaachisa jecha gartee. Wa tashriiful yamiini alal, mirgi kun ammas agartee bitarra wayyoo qaba jechuu. Rabbi illeen guyyaa qiyaamaa maa ashaabul yamiini أصحاب اليمين ما أصحاب اليمين ور مرقا ربين إرا غرتي جاجي أكا غارت مالتو ور مرقا كان ور مرقا إسان قد ور ملكي جاجا كناف ور بتان تفاؤلا أبو جاجا. وأما الأشياء المستقدرة وأن ببدو ففقدت فالأحسن أن تقدم فيها اليسار وأن أغرتي غارين تئن بتاء تدرس برباچسا. ولهذا نهى النبي صلى الله عليه وسلم كناف رسولك عليه الصلاة والسلام يور أورغان أن الاستنجاء باليمين مرغان استنجاء بيو كناف أورغ رسولي أكما سن قام وفي مرغا قام أغرتي مرغان تقو كناف أورغ رسول لأنها للطيبات هركي مرغاتو وان غغار في نياتا في وان أداتيف واليسار لما سوى ذلك هركي بتاوان سمالي جروف تاتي جيجا. طولي عندما ندرس حديثا ويتا حديثا تكبري الرابان وكما براتمتي لابد نستنبط فقه الحديث يوكين ما يؤخذ من الحديث وان حديث الرا فهممو وان حديث كان الرا هو متوكلالون برباتشس. إن تقديم اليمين للأشياء الطيبة مرقى درسو وان ببريدو كيستي هو الأفضل شرعا وأقلع. إني وان قاري جتشو حديث نكون نوفكن جتش شريعة اللي سنتج على عقل اللي سنتج على إيغسي أموتو عقلا وطبا جتش. قال النووي قائدة الشرع المستثمرة استهباب البداءة باليمين في كل ما كان من باب التكريم والتزيين. أكن جغرتي مرقى درسون أكا جالتما تأي وان غاري دلقا غرتي ألفنا كيسا وان بريدما كيستي وما كان بضدها وان فعلا سنيجر أمو استحباب فيه التياسر وان بتا درسون برباچس أجتشو نبرسيس حديث نكون جج. إن جعل اليسار للأشياء المستقدرة هو أليق شرعا وعقلا وان ففقدت eegasii akka istinjaa bahuu waan adda addaa bita'aan hojjechuun akka gartee barbaachisaa ta'e aqlitti illee shari'atti illee santu irra gartee gaarii jechuu hadiisni kun nu barsiise jecha. Ammas shari'aan kun wanni dhufee fi hadiisa kana keessaa wanni barru li'islaahi nnaasi wa taxdiibihim shari'aan kun nama tolchuuf dhufe eegasii nama qulqulleessuu dhufe waan dararaa adda addaa qaburraa nama tiisuu dhufe kana beekuun barbaachisa. Shari'aan kun wayita agartee mirgaan kana mirgaan waa nyaatta mirgaan agartee ammootu waan babbadduu hin hojjetin yoo jedhu kana keessatti nama tiisutu jira jecha. Ammallee wanni caalaan hadiisa kana keessatti barru fi taqdiimi alwuduu'i ميامين الأعضاء على مياسيرها بتر غرتي مرغا درسو وضوء كيست أكبر باتشيسو. أجمع العلماء والعلماء ولي قال على أن تقديم اليمنى حركة مرغا درسون أغرتي وضوء كيست سنة من خالفهما فاتته الفضل نمسا ليسي غرب الآغوري وان أغرتي درجاء الآن تو هجته سنتو جلا دبرا عجب وتم وضوء ولكن وضوء نساء غارمة آئمة قوتما يعني لا يعلم في عدم الوجوب خلاف وضوء ننجر تجتشو كي ست غرتي خلاف نهنجر جأبان كتابة تولي دوبا درتي وانت أكنا كان أغرتي حديثا ويتقراني الرابانو حديثا كنين الراوان أكنا كان فهمون نور برباچي ساء إن شاء الله درسي كي نكهرآ أستي قباب سنة درسي اتئانون حقا ولتي ديبنوتي نستودئكم الله والسلام عليكم ورحمة الله وبركاته. ستين هاسا وجرا دقيتي تيناكن كان داوة جرت كنتي بي إن. أستغفر الله. أستغفر الله. أستغفر الله. أستغفر الله. عن ابن عباس رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من لزم الاستغفار جعل الله له من كل ضيق مخرجا، ومن كل هم فرجا، ورزقه من حيث لا يحتسب.